دوست و براہندگاں، عزیز و دوستیں نودربر و چکاں، السلام علیکم۔ Institute of Balochi language and culture, university of تربت ءِ مول و مرادانی توکا اے ہبر ہم است انگو کہ آ زند ءِ بازیں تکاں بلوچی زبان، بلوچی لٹریچر، بلوچ ہسٹری، بلوچ کلچر، بلوچ آرکیالوجی، اے کلیں تکاں ابید بلوچی ساز و زیمل ءِ تک ہم institute of Balochi language and culture ءِ مول و مرادانی توکا ہوار ءِ کہ اے تکاں ہم آ جہد کن، کار کن، بلوچی ساز و زیمل ءِ جاورحال ءَ را گہتر کنگ ءِ و دیما برگ ءِ واستہ۔ مرچیگیں کہ مراگش کہ ما ہڈ داتا، بلوچی زبان ءِ نامداریں ازمکار سبزل سامگی ءِ اعزاز ءَ۔ سبزل سامگی یک عہدے ءِ نمائندہیں ازمکارے۔ یک انچیں وہدے بوتا، یک انچیں عہدے بوتا کہ ساز و زیمل ءِ پڑا ازم ءِ جہان ءَ صرف سبزل سامگی بوتا، تہنا بوتا و ہمائی بادشاہی بوتا۔ رندا پدا یقیناً ہمائی وڑیں آئی جندے و دگہ ہمائی وڑیں فنکارانی سکین ءَ دومی فنکاران ءَ ہم موقع داتا کہ آ دیما بیاہاں و ہمے برورد بازیں صورت مئے کرا تنیگت موجود آں کہ ہمے سکین چمے مئے سینئر انچیں آہانا رستا، آہانا دیگ بوتا۔ بلوچی زہیروک ءَ را یا بلوچی لئیکو ءَ را یا بلوچی گیدی شاعری ءَ را، ہما شاعری کہ آ سینگانی توکا محفوظ بوتا، ہما شاعری کہ مئے اورل لٹریچر ءِ نام ءَ پرے یا زبانی لبزانک ءِ نام ءَ پرے، آ شاعری ءَ را گوں وتی زہیروک و گوں وتی لئیکواں پہازتا و ہمے پہازگ ءِ سبب ءَ آ مرچی محفوظ آں، مئے نبشتہی صورت ءَ مئے کرا موجود آں، ہستاں۔ مرچیگیں اے مجلس ءَ منی ذمہ داری ہم است کہ من شمئے درستینانی شکر و منت ءَ بگریں کہ شما اتکگے، اے دیوان ءَ را براہدار کتا، اے دیوان ءَ را خوبصورت کتا، اے دیوان ءَ را جلوہ ناک کتا۔ خاصیں صورت ءَ من وتی ہما فنکارانی کہ استاد عارف بلوچ یا داؤدی صاحب یا دومی کہ مئے فنکار ہستاں، باکری صاحب ہیں یا دومی مئے ازمکار ہیں، اے درستیں ازمکارانی ما دل جہلانکی ءَ شکرگزار ہوں کہ ایشاں مئے دزبندی ءِ پدا اتکگاں و مارا شرف داتا۔ ہمے وڑا ما خاصیں صورت ءَ وتی دو واجکاراں کہ مئے دیوان ءِ اولی بہر ءَ پیپر واننت، اے چونکہ مئے دیوان دو بہر ءَ مشتمل ہے۔ دومی بہر سرجمی ءَ ساز و زیمل ءِ نیمگ ءَ رو، بلے اولی بہر ءَ چو یک حسابے ءَ ما سیمینار ءِ ٹائپ کتا، دو پیپر وانگ بی کہ واجہ ڈاکٹر فضل خالق، واجہ یوسف گچکی صاحب ءِ پیپر وان، ما اے دوئیں واجہانی ہم خاصیں صورت ءَ منت واراں۔ ما منت واراں وتی اے دیوان ءَ ساڑی ئیں کلیں پارٹیانی نمائندہ مردمانی کہ آ اتکا اے دیوان ءِ توکا بہر زرتا۔ ما منت واراں خاصیں صورت ءَ کیچ میڈیکل کالج ءِ پرنسپل ڈاکٹر رؤف شاہ صاحب کہ آئی ءَ مارا شرف بخشاتا، اے دیوان ءَ اتکا، گوں ما ہم نیاد، گوں ما ساڑی و دگہ درستیں براہندگ و واجہانی کہ واجہ اتکگاں مرچی دیوان ءِ توکا مئے کرا ساڑیاں۔ یقیناً مئے فنکاراناں دلگوش دیگ لوٹی۔ مئے فنکارانی نیمگ ءَ وتی دلگوش گور کنگ لوٹی۔ اے ہاترا کہ ناکو عمر سروزی ءَ را لہتے روچے کہ چما جتا بو۔ آ کجام جاورحالانی تہا جتا بو، اے چما و چہ شما کس ءَ چہ چیر نیا۔ تو یک مردمے کہ وتی سرجمیں زند ءَ بلوچی ساز و زیمل ءَ را دنت، گڑا قوم یا راج مئے کرا چونکہ سرکاری نیمگ ءَ سرپرستی ءِ تنیگت ءَ تک ءَ کلچر یا آ صورتحال جوڑ نہ بوتگ کہ سرکار اے چیزانی سرپرستی ءَ بکن، بلے باید ہمیش انت کہ قوم ءِ نیمگ ءَ چہ اے وڑیں فنکارانی ایشاناں دست بگی قوم۔ ناکو عمر سروزی ءِ وڑیں مردمے کہ سروز ءِ دنیا ءَ بے تاجیں بادشاہے ءَ و آئی ءِ مزنیں نامے ءَ، بلے وہدے کہ آخری وہد ءَ اسپتال ءَ داخل ءَ انچیں جاورحالانی شکار ءَ کہ ضروری ءَ کہ مردم آہاں برواں کمک بکناں۔ تو ہمے وڑا استاد عبدالعزیز ءَ کہ وفات بوتگ ءَ یا ہمے وڑا مئے دومی فنکار ءَ عبدالغیاث وڑیں فنکارے کہ آ بلوچی لئیکو ءِ مزنیں نامے، عبدالغیاث گلگ کن چہ سرکار ءِ ادارہاں کہ آ گوما ہمے وڑ سلوک کناں، چو کہ یک مردمے گوں پنڈوکے ءَ بکن۔ تو مئے فنکارانی تذلیل، مئے فنکارانی توہین، فنکارانی عزت دیگ مئے ادارہانی ذمہ داری انت کہ ہمے فنکاراں مئے زبان ءَ را پہازتا، ہمے فنکاراں مئے کلچر ءَ را پہازتا، ہمے فنکاراں مئے دود و ربیدگاں ءَ پہازتا، ہمے فنکاراں مئے لٹریچر ءَ را پہازتا، اے فنکارانی بایدیں پہازگ ءِ ذمہ داری ءَ ما بزوراں۔ بہرحال ما بازیں وہد نہ زوریں، چونکہ مرچی مئے گوشندہ باز آں۔ ما شمئے کلینانی یک رندے پدا دل ءِ جہلانکی ءَ گوں سک منت واروں کہ شما اتکگے دیوان ءِ توکا بہر زرتا۔ اللہ ءِ میار۔